درود بر شما بینندگان عزیز. اخبار آزادی رو با آخرین خبرهای تاجیکستان و جهان تقدیمتون میکنیم. در برنامه امروز 27 می این موضوعها را داریم. پروازها برای بردن مسافران شرکت سیورنی ویتر به روسیه شروع شدند. مقامات تاجیک میگویند ببندوباری با عیب شرکت روسی به عمل آمد. همه شما را دعوت کردن در پروازهایی که اجازت ندارد دعوت کردن، باز همینجا این نادرست است. طبیبان سوغدی موجودیت کرونا در تن شهروندی عربستان سعودی را تصدیق نکردند. و پیروزی دونده توجی گلسумбӣ Шарифова در توشکند به جز از مدال دیگر جایزه هم داشته است. همچنین نرمتیف بازی المپیک را اجرا کردن در مسابقه 200 متر. ظاهراً اعتراضی دیروزه صدها مسافر توجیک در فرودگاه دوشنبه بالاخره راهی گروهی از آنها را به سمت روسیه کشید و آنها بعد انتظاری چند روزه امکان سفر را پیدا کردند. ولی تعداد دیگر همانا گوش به آواز هستند که کی آژانسی آویاسیای شهروندی تاجیکستان برای بردن آنها طریق شرکت سیورنی ویتر اجازت میدهد. حالا آنکه به گفته این مسافران آنها چند هفته پیش با پول قرض بلیط خریده و به جای شروع کار در روسیه شبانه روزی در فرودگاه تاجیکستان انتظار پرواز نشستند. مراجع بیوسفی گزارش می‌دهد. بعد بحث و درخواست‌های با تکرار گروه از مسافران شرکت سیورنی ویتر برای سفر به روسیه، مقامات به هواپیماهای این شرکت اجازه پرواز دادند، ولی هنوز هم یک قسم مسافران شرکت در فرودگاه دوشنبه در ماندند و منتظرند که کی راه آنها نیز برای سفر به روسیه باز می شود. دفتر مطبوعاتی فرودگاه دوشنبه روز 27 می به رادیوی آزادی گفت هواپیماهای خط‌سیر ایرکوتسک و قزان شب گذشته به روسیه پرواز کردند. به گفته مسئولین فرودگاه حدود 700 نفر به روسیه رفتند. مقامات بعد آن به دو پرواز شرکت مذکور اجازه دادند که روز 26 می ده‌ها مسافر درمانده در فرودگاه دوشنبه جمع شده از مقامات طلب کردند که به مشکل آنها رسیدگی شود. آنها میگفتند که یک هفته از دوشنبه به روسیه پرواز نمی کنند و سرسان و سرگردان شدند. مقامات که بعد دیدن ازدحام عصبانی به نزد آنها آمدند گفتند که تأخیر با عیب آنها نیست و شرکت را در سرگردانی مسافران و اجرا نکردن مقررات متهم کردند. باز من همه شما را دعوت کردن در پروازهایی که اجازت ندارد دعوت کردن، باز همینجا این نادرست است. تجمع مسافران در نزد فرودگاه دوشنبه بعد از ظهر 26 می آغاز شد و قریب 2 ساعت ادامه داشت. مقامات برای حفظ ترتیبات ماموران میلیسا را دعوت کردند. هفته گذشته آژانسی آویاسیای شهروندی اجازتنامه شرکت سیورنی ویتر را برای به گفته مقامات بلند بردن نرخ بلیط بیکار کرد، اما نمایندگان شرکت پیشتر این را رد کرده گفتند بلیط ها را گران نفروختند. بعد کم شدن محدودیت‌های پاندمی، پروازهای مستقیم میان تاجیکستان و روسیه از 1 اپریل آغاز شدند. در یک ماه اخیر تأخیر در پروازها و سرگردانی مسافران در فرودگاه‌های تاجیکستان زیاد دیده می شود. مراجع بیوسفی امردین عالموف، آزادی دوشنبه. سلام، اگر خط و خبر می خواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخباری تاجیکستان و جهان، گزارش‌ها و تحلیل‌ها. چی می‌گذرد و چرا؟ دانستن فهمیدن است. ضمیمه یا اپ ما را بگیرید. مقامات تاجیکستان میگویند یک شهروند عربستان سعودی که با علامت‌های شبیه به کووید 19 بستری شد گرفتار این بیماری نبود و برای همین او را جواب دادند. منصور علی قاسمی را چند پیش در شفاخانه بیماری‌های استراحتی خوجند بستری کردند و او بعد رخصتی شدن به ازبکستان سفر نمود. فرزند محمدی برای تحقیق این خبر به نزد شفاخانه خوجند رفت و از آنجا گزارش می‌دهد. رستم بوریوف، سرطبیب بیمارخانه استراحتی در یک صحبت کوتاه تلفنی با رادیو آزادی روز 26 می گفت آخر هفته گذشته منصور علی قاسم شهروند 47 ساله عربستان سعودی را بنابر پیدا نشدن نشانه‌های بیماری و منفی بودن تشخیص‌های با تکرار کووید 19 از حالت کرانتینه برآورده. این مهمان خارجی را پزشکان روز 17 می پس از نتیجه‌های مثبت سنجش در درمانگاه لقمان حکیم بستری کردند. ولی پس از سر و صداهای از نو پیدا شدن کرونا ویروس در سوخت، تشخیصگران از مرکز نظارت تندرستی و بهداشتی شهر دوشنبه به خوجند آمدند و گمانبران این بیماری را تشخیص کردند.
натиҷаи ҳамаи озмунҳо ин бор манфӣ баромад. ба ин тартиб изҳороти вазири тандурустии тоҷикистон ки дар рӯзи аввали ин хабарҳо гуфт дар кишвар ягон мавриди гирифторӣ ба COVID-19 вуҷуд надорад, акнун бо санҷишҳои тиббӣ исбот шуд. намояндагони идораи тандурустии вилояти Суғд рӯзи 19 май тасдиқ карда буданд ки дар як ҳафтаи охир 4 нафарро дар робита бо коронавирус ва 15 каси дигарро бо аломатҳои илтиҳоби шуш зери назорат доранд. масъулони вазорати тандурустии тоҷикистон гуфтанд, дар Душанбе 3 кас мушкили шуш доранд, аммо гирифтории онҳо ба бемории ҳамагир тасдиқ нашудааст. ин дар ҳолест ки дирӯз Абдумавлон Абдуллозода, сардори маркази беҳдоштии вилояти Суғд ки ҳафтаи гузашта аз бистарӣ шудани чанд нафар бо гумони коронавирус хабар дода буд, аз мақомаш барканор шуд. мақомоти тоҷикистон мегӯянд аз 10 январи имсол ба ин тараф дар кишвар ягон ҳолати гирифторӣ ба COVID-19 тасдиқ нашудааст, вале баъзе аз сокинону мутахассисон шубҳа доранд. фарзон муҳаммадӣ, радиои озодӣ, шаҳри Хуҷанд. бинандагони азиз, дар идомаи барномаи ахбор гузоришҳои мо аз намоишгоҳи маводи ғизоӣ дар вилояти Хатлон ва пирӯзии варзишгари тоҷик Гулсумбӣ Шарифова дар мусобиқаи байданлмилалии пешкаши шумо хоҳад шуд, аммо қабл аз он ба як огаҳӣ таваҷҷӯҳ кунед. созмони байданлмилалии авиатсияи шаҳрванди ва ё ИКАО рӯзи 27 май рафтори Беларусро барои тағйир додани масири як ҳавопаймои аврупоӣ баррасӣ хоҳад кард. дар ин ҳодиса рӯзи 23 май мақомоти Беларус фаъоли мухолифин Роман Протасевич ва дустдухтари ӯро дастгир карданд. ҳавопаймои Райан Эйр аз Юнон ба Литва, ду кишвари узви Иттиҳоди Аврупо мерафт, аммо маҷбурӣ дар фурудгоҳи Минск поин оварда шуд. иёлоти муттаҳида ва аъзои Аврупоии ғарбии шӯрои амнияти созмони милали муттаҳид рӯзи 26 май аз ИКАО даъват карданд ки ҳодисаро фавран таҳқиқ кунад. онҳо пас аз ҷаласаи пӯшидаи шӯрои амният дар як изҳорот ҳодисаро бесобиқа ва ғайри қобили қабул номиданд. онҳо ҳамзамон даъват карданд ки Беларус зуд Протасевич ва дустдухтари ӯ София Сапегаро раҳо кунад. бармегардем ба Тоҷикистон. дар маркази Хатлон ки калонтарин вилояти кишоварзии Тоҷикистон аст, як намоишгоҳи оғоз ёфт. ҳадафи он содироти бештари меваву сабзавот аз ин ҷо ба хориҷаи дур ва наздик мебошад. дар ин вилоят солона садҳо ҳазор тонна мева ва дигар маҳсулоти кишоварзӣ истеҳсол мешавад, вале ба сабаби тарғиботи кам ё надонистани роҳҳои тиҷорат ҳазорон тоннаи он дар дохил мемонанд ва ё вайрон мешаванд. идома дар гузориши Каюмарзиятто. намоишгоҳе барои ҷалби харидорони хориҷӣ ба молу маҳсулоти кишоварзони Хатлон ва бо ҳадафи тақвияти тиҷорату додугирифт дар тамоми Осиёи марказӣ. 25 май дар шаҳри Бохтар оғоз ёфт ва 200 ширкату тавлидгарон аз вилоятро ҷамъ овард. асали Бохтара ба ҷаҳон барои меҳмоно ки дар Тоҷикистон ҳам асало будааст, асалои кӯҳӣ, асалои личебни. мақсади мо маърифӣ кардан. намоишгоҳи Бохтар Фуд 2021 бо мусоидати USAID оҷонси рушди байналмилалии амрико сурат гирифт. Хатлон вилояти аслии кишоварзии Тоҷикистон аст. қариб тамоми маҳсулотҳое ки дар вилояти Хатлон парвариш меёбанд нисбати дигар минтақаҳо як сифати волотарро доро мебошанд, чунки аз ҳисоби иқлим қанно ки намуди зоҳирии хеле зебо доранд ва дар солҳои охир инчунин навъҳои хеле зиёд аз хориҷи кишвар ворид карда шуданд ки қобилияти содиротӣ доранд. содироте ки ба сабаби пандемияи COVID-19 ва манъи рафту омад байни кишварҳо дар як соли гузашта камтар шуд. содирот ба хориҷ нашудааст, камтар шудааст. дунё худомо савдо шуд, халос шуд. содирот нашудааст. USAID мегӯяд бо вуҷуди маҳдудиятҳо тоҷироне ки созмон ба онҳо кӯмак кардааст, содироташонро дар соли гузашта 40% зиёд карданд, аз ҷумла ба бозорҳои нав. асосан маҳсулоти Тоҷикистон ба давлатҳои Русия ва Қазоқистон содир мешуданд
و خوشبختانه امروز با خوب شدن مناسبت با جمهوری ازبکستان با ازبکستان خیلی زیاد محصولات صادر شده ایستاده است و توسط منطقه‌های آزاد اقتصادی امروز خیلی زیاد محصولات به افغانستان همسایه و جمهوری اسلامی پاکستان نیز صادرات می شود. برای مثال در سال گذشته قسم زیادی به پیاز بروقتی تاجیکستان و جمهوری پاکستان و قزاقستان صادر کرده شد. در این نمایشگاه چند قرارداد نو از جمله قرارداد برای صادرات 1000 تن انگور به روسیه و صادرات پیاز با ارزش تقریبا 1 میلیون دلار به قزاقستان امضا شد. کشاورزی تقریبا نصف از اقتصاد تاجیکستان را تشکیل می‌دهد و 46% نیروی کاری در همین ساحه کار می‌کنند. ورزشکار توجیک گulsumбӣ Шарифова چند روز پیش در مصابقه байданлмилалии در توشکند ازبکستان معیار المپی را در دویدن اجرا کرد. همکنون در مورد تصدیق نتیجه نشان داده او از جانب سازمان جهانی ورزش سبک این دونده 23 ساله صاحب راحت به بازی‌های المپی توکیو می شود که تابستان امسال دایر می گردد. همکار ما نرزولای لطیف با این ورزشکار صحبت کرد و نخست درباره سبقت برگزار شده در توشکند پرسید. من در اونجا هم در مسافه 100 متر و هم در مسافه 200 متر اشتراک نموده سزاوار مدال طلا گشتم و همچنین نرماتیو بازی المپی را اجرا کردم در مسافه 200 متر. من همچون شورای ورزش واقفم از آن که شما اول با فوتبال شغل می‌ورزیدید و همچنین عضو دسته لاستیچی دوشنبه و منتخب تاجیکستان بودید. همینطور نه؟ چرا شما با ورزش سبک گذشتید؟ در همون زادگاهی که من به وایه رسیدم فکر نمیکنم که در اونجا مشق و تمرین‌های ورزش سبک بود. از همین مثلا سبب من رو آوردم به رشته فوتبال که در ناحیه شهرتوز حتی دختران بازی نمی‌کردند. ولی از سببی که من خود مهر زیاد به فوتبال داشتم من توانستم که در این رشته با پسران مشق و تمرین کرده و انا همون کمی هم باشد خیلی خوب بازی کنم و این سبب شد که من را سلیمان بابوکلانو با تیم منتخب و با دسته شهر دوشنبه یعنی دسته پرستو دعوت کرد و من طول 2-3 سال در این دسته بازی کردم و بعداً رو آوردم به رشته ورزش سبکی. من در مسابقه جمهوریوی که در مثلا شهر دوشنبه شده گذاشت من در این مسابقه مثلا ورزش سبک نماینده انا همون ناحیه خود بودم یعنی ناحیه شهری توز و سزاوار جای اول شدم و فکر کردم که من باید مثلا ادامه خود رو در رشته سبک یعنی ورزش سبک ادامه دهم و همین سبب شد که من رو آوردم به ورزش سبک از فوتبال. ضمناً شما از این دو نمودی ورزش کدامش رو بیشتر دوست می‌دارید؟ فوتبال رو یا ورزش سبک رو؟ برای من این هر دو نمود ورزش مثلا هم فوتبال هم ورزش سبک یک نمودی بود که من اول با فوتبال خیلی هم زیاد میل و رغبت زیاد داشتم و بعداً با ورزش سبک که رفتم ورزش سبک هم در دل من اینقدر جای خاصه پیدا کرد که من اینک نمیتونم گفته که من یک تا این رو دوست من هر دو این ورزش رو دوست دارم و من در آینده مقصد دارم که بعد از کریر خود در ورزش سبک شاید مربی فوتبال نورسان میشوم کودکان یعنی در ناحیه خود یا که هم با ورزش سبک در هر دو مربی خیلی با پس از انجام کریر من خود با خلاصه میایم که یکی رو انتخاب کنم. با گلسумбӣ барор мехоҳам ва барномаи имрӯзро ба поён мебарам. ташаккур аз шумо ки то ин лаҳза ҳамроҳи мо будед. хабаргузоришҳои дигарро чун ҳамеша метавонед дар сомонаи радиои озодӣ зер нишони cw.ozodi.org бихонед. гузоришҳои видеои мо дар озоди видео дар YouTube гузошта мешавад. фаромӯш накунед. фардо бо хабарҳои нав дар хизмати шумо қарор мегирем. худро эҳтиёт кунед азизон ва худо нигаҳдор.